Peter Gertsson heter jag. Företaget heter Life Ability. Vi har funnits sedan 2005. Vi har en produkt som är en peklampa som är ett sätt att peka med en laserpekare för den som inte kan använda händerna att peka med. Och det är ju också om man inte kan tala så kan man peka på bokstäver till exempel för att kommunicera. Och det ringer när man befinner sig så att man snabbt kan få hjälp och stöd. Jag heter Emelie Gärde och arbetar som konsulent på Abilia, hjälpmedelsföretag. Och vi utvecklar hjälpmedel för personer med särskilda behov. Och det vi har med oss att visa på mässan här är bland annat stöd för kognitiva svårigheter. Så personer som behöver stöd för att hitta struktur, komma ihåg och planera upp sina dagar och sin tid. Bilder och foton i kalendern. Och sen att man också har en tidsstapel som visar vart i kalendern jag faktiskt befinner mig. دەستگاکانی ئاسایشی و پۆلیس نێوان پێکاتەکانی ئەم وڵاتە زامدارە هێژایە دەرچوونتان پیرۆز بێت خوازیارین هەمیشە ئەو زانکۆی سۆران ئەمڕۆ هەشتمین خولی خۆی ڕێوڕسمی هەشتمین خولی دەرچوان ساز دەکات دیارە لەم خولەدا 866 قوتابی لە زانکۆی سۆران دەربچن لە 25 پسپۆڕی جیاجیا و لە 20 بەشی زانکۆی سۆران کە دابەش بوون بەسەر 5 فاکەڵتی لەسەر ئاستی هەموو زانکۆکەمان و لەم ڕۆژەدا پیرۆزبایی ئاراستی سەرجەم دەرچوانمان دەکەین بە هیوای ئەوەی کەوە ڕۆڵیان هەبێ لە بنیادنانی ئایندەی کوردستان. بە خاکی کوردستان بە خوێنی شەهیدان سەرکەوتن هەر لە خواوەیە پیرۆزە دەرچوانی ئادا پیرۆزە. شغل تانک کن، شغل تانکت گذرا، تانکت حماما یه سپش کن، پاییز صبح چت کن، بوریا چت کن، حماما چت کن، همه دوشا چت کن، همه جوره تانکا چت کن یعنی بس برا پتره با خلکی ما بگو به محتاج هم صبح چت کن زبستانه محتاجی بگو به صبحانه هم صبح چت کن. ام خودکریم و سوپانه خود دانین داری خوب بکنین و بفرق جلای گرم بفرق جهان چپسن و نفت نبیت و تقریبا هادو شو ام محتاجی سوپانه خوب کرین و تقریبا خود دانین دارد خودت سوزین و اداره خوب بکنین.